بلوچ یکجہتی کمیٹی کے مرکزی آرگنائزر ڈاکٹر ماہرنگ بلوچ، صبغت اللہ بلوچ، وکلا مہراب گچکی، مجید شاہ، مجید دشتی، سماجی کارکنوں وسیم امین اور حمید بلوچ ضمانت کے سلسلے میں آج 27 نومبر کو سیشن کورٹ تربت کے معزز جج کے سامنے پیش ہوئے۔ عدالت نے اپنی بیانی لکھوانے کا حکم دے کر انہیں ضمانت پر رہا کر دیا۔ ان کے وکیل جاڑین دشتی عدالت میں نمائندگی اور سرکار کی جانب سے شبیر احمد دشتی پیش ہوئے۔ ضمانت کے بعد ڈاکٹر ماہرنگ بلوچ نے میڈیا نمائندوں سے گفتگو کرتے ہوئے کہا۔ یک غیر قانونی اور غیر آئینی چیز ایں کہ ادا ہما بنیادی لوٹانی واسطہ کہ وھدے مردم یک جگہ باں و وتی خیالاتانی درشانی ءَ کناں، ہمودا گڑا پولیس ایکٹیو بیت و ادارہ ایکٹیو باں و ایف I R کناں۔ ایشی مستریں مول مراد ہمیش ایں کہ ترس ءَ پیدا کت بکناں۔ اے ایف I R ءِ توکا افسوس ءِ گپ ایش ایں کہ بالاچ ءِ خاندان، بالاچ ءِ گوار ءِ سرا، بالاچ ءِ برات ءِ سرا بھی ایف I R بوتا۔ اور بالاچ ءِ جند ہمے عدالت ءَ پیش بوتا، آئی اش پد بالاچ بے گناہ کہ است جنگ بیت۔ ہمے عدالت و پاکستان ءِ سرجمیں عدالت بالاچ ءَ رنگا انصاف نہ دیاں، بلے وھدے کہ آئی ءِ گوار و آئی ءِ برات کایاں، ہمے یکیں سال کہ سرجم بیت، ہمے دا وتی گپاں کناں، وتی راج ءِ دیما ہمانی سرا ایف I R بیت۔ نو ما ہر ٹائم کہ وڑے ایف I R بیت، ما ہمے قانون ءِ سرا عمل کناں و کایاں ایشانی جند ءِ سیٹ اپ ءَ ایکسپوز کنگ ءِ واسطہ کہ ہما قانون ءِ جند چون کارمرز کنگ بوگا ایں۔ ادا ہما سیاسی ایکٹیوسٹ استاں اور عام ءِ ہما مردم استاں، آیانی راہ ءِ دارگ ءِ واسطہ، آناں تھریٹ کنگ ءِ واسطہ۔ ما امید کناں کہ دیمترا بھی بلوچستان ءِ ہرچی وکیل استاں و ہما کہ جوڈیشری ءِ گوما ہواریں بار استاں، آ ضرور کہ است ایش سرا نوں یک تحریک چلائیناں کہ پاکستان ءِ توکا، خاص کر بلوچستان ءِ تہا کہ قانون ءِ جند چون کارمرز کنگ بوگا ایں، بلوچ نسل کشی ءِ واسطہ و بلوچانی مطلب حقانی پلگ ءِ واسطہ۔ و دیمترا بھی ما زاناں اے وڑے ایف I R ہر ٹائم بنت، ایف I R king ءِ مراد ہمیش ایں کہ بی وائی سی ءِ ورکرانا تھریٹ کنگ بہ بی، آئی ءِ مرکزی رہنمانا، بلے ما ہمے سرپد باں کہ ایف I R ءِ جند ءِ اے وڑے ارزشتے نیست مئے واسطہ۔ و ما کہ اے راہ زرتا، اے راہ ءِ زورگ ءِ پشتا بلوچ قوم ءِ مزنیں اعتمادے مئے پشتا ایں۔ و بگندے اے راہ ءِ توکا مستریں اڑاند کاینت، بلے ما وتی نظریہ ءَ شا کدی پشت نہ بیں۔ اے ہما انکمپٹنس ادارہانی و اے یک ریاست ءِ واسطہ وت یک خطرناکیں حدے کہ آئی ءِ توکا ہما ادارہ کہ ریاست ءِ دیمروی ءِ واسطہ جوڑ کنگ بنت، مضبوط کنگ ءِ واسطہ جوڑ بنت، آہانی جند اختیار نہ داری۔ اگر ریاست ءَ وتی ادارہانا اختیار بداتیں، گڑا ہمے کہ یک نسل کشی ءِ اور یک تو گوشے کہ بے ایمنی ءِ حالت پیدا بوتگ، گڑا ہما بے ایمنی ءِ حالت بلکہ وھدے نہ وڑے ءَ کنٹرول بوتگ۔ اور بلوچ کہ ہما گار و بیگواہیں خاندانانی مردم کایاں، ہمے عدالتانی تہا کایاں، ایشاناش انصاف لوٹاں، بلے ہمیشانی جند کہ استی اختیار دارگ ءَ نہ ایں۔ اور عام مردم ءَ بل کہ مرچی ایشانی جندے وکیلانی سرا بھی ایف I R بوتا نا، آ وتی واسطہ بھی انصاف ءِ واسطہ، مطلب، آن بھی جسٹس پرووائیڈ کت کنگ ءَ نہ ایں۔ او بلوچ ءِ ہما جد و جہد من گوشاں کہ یک انچیں جاگہ ءَ سریں کہ نوں آئی ءِ پشت بوگ اے ادارانی جندے واسطہ بھی چین کہ مئے جد و جہد ءِ جند پاکستان ءِ ہما کہ سیٹ اپ است، یک ریاست ءَ آئی ءَ درستا ایکسپوز کنگ ءَ۔